دوستا، سلام علیکم. امروز هم ما سه چار موضوع را همینجی تذکر میدم. باز یک موضوع را بسیار واضح نموگم، خودون شمو بفهمین. ما فی الحال کوشش مونم که لحاظ کنم. بعد از او اگر دیدم که نموشه، بس ما بلی ازو موضوع جداگانه تبصره مونم، جدا ویڈیو تیار نم. مو شمو خو ما بارها امی ره تذکر دادم، بس تمام شمو خبر دارین که مو تمام زندگی خو، تمام کارا را از دیگه کس یاد می‌گیری. امی گپ زدو ره هم از دیگه کس یاد می‌گیری، امی راه رفتو ره از دیگه کس یاد می‌گیری، امی نان خوردو ره، امی هر کار را تقریبا مو از دیگه کس یاد می‌گیری. از ای خاطر د زندگی خو مو کوشش کنی که فقط کار خوب انجام بدی تاکه دیگرو هم کارای خوب از مو ره یاد بگیره، از مو بعد اونا هم کارای خوب انجام بدیه. اگرچه چپکاری ره هم مردم رواج مونه، رسم رواج بد بد، رسم رواج نامناسب، فضول خرچیا، د توی موی ایسن اوسن، امینا تمام خو مو از دیگرو یاد می‌گیری. یک آدم کد، مو هم سیال درین قنجیقه شی. لیکن مو کوشش کنی که مو تمام خوب خوب کارا را انجام بدی تاکه دیگرو از مو امی خوب کارا را یاد بگیره. اگر د یاد شمو باشه، ما چند روز پیش بلده یک آدم که یک سایکل د کار شی بود، او هم سایکل را از خاطر ازی د کار شی بود که می‌خواست بوره، طرف روزگار خو بوره، وسیله نداشت. دیگه ما د فیسبوک دادم، بری ازو یک سایکل طلب کدم، دوستا را گفتم، لیکن شمو باور کن، 32 نفر حاضر شد که سایکل بیده. 32 نفر. حتی مردما بسیار پیشکشای کټه کټه که انزی سایکل، ازو سایکل. نه، یک آدم که سایکل د کار شه که او پس پشت خو یک دانه، گفته آزرگو پسکونی هم داشته باشه که پس پشت ازو یگو چیز بستنه، ماشین خیاطی خو بستنه یا یک پنډکی بستنه یا یگو چیز دیگه بستنه، میوه سوزی میره موبره از خانه خو بری خو نان موبره، ټیفن خو بستنه، از بازار یک سوزی موزی میره انتر. دیگه ما امزو سایکل یک دانه تحویل ازی آدم کدم و تشکر از تمام شمو. خو ای خود شی یک گپی بسیار خوبه که قوم از مو، مردم از مو حاضره که پایمندای خو کمک کنه، لیکن یکی د طریقه شی باشه، یک کسی که قابل اعتماد باشه. دیگه ما هم از ای خاطر تشکر مونم از تمام دوستا که ما یک دانه بری یک نفر سایکل خواسته بودم، حتی 32 نفر، 32 نفر حاضر شد که سایکل بیدیه. خو ما سایکل یک دانه د کار بود دیگه، ما خو مارکیٹ خو دکان سایکل خو ما واز کردنی نبودم که از بیخی یک دانه می‌گرفتم، مورفتم دکان واز بکنم. تشکر از تمام شمو. دیگه یک مشکل دیگه باز پیش آمده بود دمی گذشته که دمی روزا امتحانای FA و FSC، یعنی صنف 11 و 12. یک بلوک اولادای ایتر بود که فیسای خو را وس نداشت که بیدیه. اینال چونکه فیس خو داده نمیتنیست، از ای خاطر اونا د امتحان ششته نمیتنیست. بس یک دانه، یک دختری که ما از اول هم فیس داخله ماخله و دیگه اشی داده بودم. بس حاجی بسم الله دوست ما گفت که یک دختر 15,000 از فیس خو بقایا منده، او را رول نمبر شی نمیده. یک 15,000 او را دادم که او رفتک فیس خو جمع کد، رول نمبر خو گرفتک. یک نفر دیگه که 22,500 قرضدار بودک، لیکن او گفت ما 6,500 خود ما دروم، تو مرا 16,000 بیدی که ما فیس دختر خو را جمع کنم تا که او بوره د امتحان بشه. بردم دان خانه شی، او رم 16,000 بریش رسندم. یک دختر دیگه که د فرست ایر میخوانه، او از فیس خو 9,000 قرضدار بود، او رم بردم هم 9,000 رسندم تا که او هم از امتحان نمنه. یک خاتو که مرا زنگ زد، گفت که ما خو فیس اولادای شی خو ما میدم، وردی مردی بری اولادای شی خریدم، کتاب و کاپی، کتابچه وغیره، بیگ میگ تمام. لیکن او گفت ما د خانه خو یک لقمه نان هم ندارم. بس امو رم د صداقت استور رهی کدم. امو هم که استه راشن خو گرفتک، هر چیز که خوش کدک، اونمو 8,400 روپیه او شدک. بس خدا خیر بیده استاد توسلی را که اسکولی کوشانی سه دنه اولاد یک خاتو که اولادای شی آتای ندره، د ای مکتب رفت داخل شد. استاد توسلی مره گفت که یک دنه ازی ره ما مفت داخله میدم و دو دنه دیگر باز فیسای شی نصفه نصفه منم. یعنی از سه نفر یک نفر فیس گرفت، او هم از 10 ماه ره 20,000 روپیه. مقصد ما فیس ازیا ره جمع کدم. د اونجی تشکر مونم از استاد توسلی و امیدوارم که دیگه مدیرای مکاتب هم امی شیوه ره اختیار کنه. امو کسایی که فیس داده نمی‌تنه، اگر فیس ازو ره یگو برار دیگه میدیه، دیگه امو ره کوشش کنه که مراعات کنه قنجقه شی. یک مرتکه دیگه دان دروازه آمده بود که ما او ره میشناختم. گفت خاتون مه مریضه، کراچی ببر مره. ما گفتم تو برو، صاحب زمان است، بینظیر اسپتال. بینظیر اسپتال رفته، خاتون خو ره آپریشن کده، باز دوایایش چونکه ای قدر گران، د ای زمان بینظیر هم که است دوایی موایی کم میدیه مریضا ره. خدا خبر هیچ نمیدیه که چیز کار مونه. خلاصه یگو 9700 روپیه دوایای ازی شد. تشکر مونم از سید اکبر شاه د میڈیکل، صاحب زمان حاضر بود. او ره ما تلفن کدم، باز او دوایای ازی ره داد، بردم پیسه شی دادم. یک نلغه دیگه که 3 ماهینه شده بود، از نلغگی خو منظور است که او پیدا شده تا حال یخ می‌زد. او هم مادر پدر شی وس نداشت که او ره علاج کنه. امو ره هم پیش ڈاکٹر بردم، د ڈاکٹر نشو دادم، دوا موا بری شی گرفتم و ڈاکٹر بسیار تسلی داد که مریضی ازی، تکلیفی ازی جور موشه. یک موضوع دیگر که بسیار مهمه، او ره تمام شمو گوش کن قوما. یک دختر که آتی شی 12، 13 سال موشه، نوجوان، رفته که ما مورم کار مونم، بری شمو پیسه رینم. امزو روز که رفته دیگه زنگ منگ نزده. حالی تر آوازه که اونجی د ایران رفته و دیگه خاتون ده، یالی راست یا دروغ او شی معلوم نیه. لیکن اونمو دختر شی یالی 13 ساله شده. یگو کس مادر ازی ره د باره از ما گفته بود، بزی قد از ما تماس گرفت. ما ای ره کوی کدم که بیا د صاحب زمان پیش ڈاکٹر یوسف ناصر، یک ڈاکٹر بسیار مهربانه، بسیار خوب ڈاکٹره، متخصص گوش و گلون و بینیه. دیگه ای ره خو پیسه تاکسی هم نداشت. ای ره سر تاکسی، همسایه شی تاکسی والا د کوچه شی استه، ای ره گفتم که تو بیا همینجی پیش ڈاکٹر تو ره نشان بدم. بازم تشکری مونم از ڈاکٹر یوسف ناصر صاحب که مریضا ره که ما موبرم او فیس نمی‌گیره. خانه پدر ڈاکٹر صاحب آباد. دیگه امی ره ڈاکٹر صاحب معاینه کد، باز گفت ای که استه یک دانه مخصوص چیک اپ می‌خوایه، تست می‌خوایه و او تست که استه د بایپاس که طرف هزارگنجی که شیخ زاید هسپتاله، او صرف د اونجی موشه. باز خلاصه ای گفت تا که تست ازی معلوم نشده، ای ره ما گفته نمی‌تنم که علاج موشه نموشه. چرا مادر شی مره موگه تو یک دانه ماشین بخر که د گوش کنه ای جور موشه. دیگه ازی خاطر ما ڈاکٹر نشان دادم. باز او تست آمد، رفت تست کد، سر امزو تاکسی رفت. یک هفته بعد تست ازی ملاو موشد، تست گرفته آورد. تست که ڈاکٹر سیل کد، متاسفانه ڈاکٹر گفت که ای د او استیج رسیده، د او درجه رسیده که ای دیگه گوش موش ازی علاج نموشه. اینالی ما شمو خواهش نم که اولادای شمو د ریزگگی اگر 2 ساله یا تا 2 ساله ره کوشش کن که او عیب اگر دره، بله عیب ازو برشین، عیب ازو ره تداوی کن، علاج کن، پیش ڈاکٹر ببرین، پیش متخصص ببرین. یعنی کسی که گوش شی کره، او که یگو چیز نشنید، او الفاظ نموفامه، نمیشنوه، بس دوباره گپ زدو ره هم یاد نمی‌گیره. یعنی تا 2 سالگی ره اگر یک دختر، یک اولاد کره، نیلغا ره، اگر علاج ازو ره کنی، 100 فیصد امکان دره که بعد از خواری قد ازو زیاد گپ زدو، اونمو 100 درصد گپا ره بشنوه، یاد می‌گیره گپ زدو ره. د 3 سالگی او اگر آپریشن کنی، او 80 درصد گپ زدو ره یاد می‌گیره. ازو که د کټک شد، دیگه آسته آسته امکان ازو کم شده موره، بیخی ختم موشه. اینالی 13 ساله شده، ڈاکٹر گفت که ای ره که هر کار کنی دیگه ای گپ ره نمیشنوه. خلاصه دو دفعه تاکسی رفتو، هم دو هزارگنجی، یک دفعه ای ره برده تست کده، دیگه دفعه رفته تست شی آورده، بس بروری رفت، از بروری تا ازی اسپتال رمده. خلاصه دمی تمام رفت و آمدو، پیسه تست میشت یک 10,000 روپیه. از پیسه شمو ما بله امزی دختر خرچ کدم. متاسفانه ای دختر از علاج تیر شده بود. مادر شی بسیار زیاد گریه کد بیچاره. اینالی ما شمو خواهش نم که امی اولادا که ریزه، تا 2 سالگی ره، 3 سالگی ره کوشش کن که عیبای از اینا ره پیدا کنین، اینا ره آپریشن کنین، عمل جراحی کن، تا که اینا د کلان شد نیم کله نیه. گناه اینمی تر اولادا د گردن از ما و شمویه، د گردن مادر پدره که چرا د وقت اینا ره مو تداوی ننیم. باز یک خانوار که چهار اولاد داشتک، فیس داده نمی‌تنیستک، ای ره رهی کدم که د لیسه عالی ارشاد بوره داخل شنه. استادای محترم قد از ما تماس گرفت، ما گفتم امینا ره شمو داخل کن. اگر قد از ما مراعات کدین، ما فیس مکمل سال ازی ره میدم، اگر مراعات نکدین بس ما کم فیس میدم. خو رفتم، معلم صاحبا تمام شی حاضر بود، خداوند عالم خیر بیده تمام شی ره، استاد رحیمی ازینا تمام شی بود. 68 هزار روپیه فیس تمام سال ازینا موشد. درباره لیاقت اولادا پرسان کدم، گفت امی چهار خوارو هر چهار شی بسیار لایقه، د شوق تعلیم شوق دره، اینمی یکی پیسه ندره. دیگه باز ما گفتم شمو کم مراعات کن که ما دیگه جایم فیس داده بتنم. باز اونا د اختیار از ما ایشت، چونکه اسکول هم کرایه دره، بل برق، معلما بیچارگو یک دروغ کدنی معاش دره. دیگه ما هم نمی‌تنم که او ره بگم که حالی تو دیگرو لی بگم امی ره تمام از لحاظ از ما شمو مفت درس بدین پورا خاندانه. خو یک 50 هزار روپیه فیس امزینا ره ما دادم که استاد قبول کرد، 16 هزار روپیه مراعات. دیگه دمزی اسکول اینا انعام ایشتن که بری دو نفر د آخر سال که د کل مکتب، د کل لیسه اگر نمره شی از تمام بال مایه، او هر دو ره 5 5 هزار روپیه د آخر سال اینا انعام اعلان کده، جایزه اعلان کده تاکه اولادا د شوق بخوانه. دیگه اونجا مو شمو خبری یا شمو خبر ندارین، ما خبر درم. امی کسایی که از وطن آمده، اکثر از اینا بی پوله، اکثر از اینا زیاد شی یتیم و بی کسه. دیگه امی 5000 اگر اونا ره جایزه بیدن، بیچارگو موبره د خانه مادر خو میده، یک روغو موشه، یک بوره موشه، یک آرد مارد موشه. دیگه او ره ما قد ازینا وعده کدم که سال آخر دو نفر شمو ره ما که د کل مکتب از تمام زیاد نمبر گرفته شه، ما اینا ره 5 5 هزار روپیه ما اینا ره جایزه میدم. باز یک مادر که بود در ما زنگ زد، گفتی که مو ره دو اولاد درم، یک شی صنف 8 می‌خوانه، یک شی صنف 11 د لیسه سید جمال الدین. دیگه ازی پیش که استه مو ره نیمسو فیس اولادای ما می‌داد، امسال اونا جواب داده. دیگه اگر تو امی ره فیس امزینا ره بیدی. اینا یک دختر د هشتم رسیده، یک بچه د 11م رسیده. آدم نمی‌تنه که امینا ره بیلا، هیچ کس ره نمی‌تنه که آدم از خاطری که پیسه ندره باز اینا تعلیم خو ره منقطع کنه، تعلیم خو ره ایله کنه. باز اینا ره قد مدیر مکتب خانم حمیده رضایی گپ زدم. خانه پدر ازونا آباد، اونا هم دلسوز استه، اونا تصدیق کد که آن اولادای ازونا خوب می‌خوانه. بس دیروز رفتم که فیس ازی هر دو ره بری 3 ماه شی که تا حال نداده بود، 10,500 روپیه کلدار فیس ازینا ره جمع کدم. گفتم اگر دیگه پیسه گیر مه آمد، بس باقی فیس ازینا ره میدم. یک بچه دیگه که از دیگه مکتب آمده بود، تازه اسکول د لیسه سید جمال الدین د صنف 6 داخل شده بود، ای ره هم 1300 روپیه فیس ازی ره هم دادم و ای ره شرط ایشتم که اگر ای بچه خواند، خو د آینده باز ما فیس ازی ره میدم، اگر نخواند باز ما دیگه فیس ازی ره نمیدم. چرا که یگو بچه گفتد فیس از مره بیزم رضا وکیل میده، دیگه تو ره چی کار که ما خواندم یا نخواندم؟ نه، او ره ما فیس شی بند کدم. دیگه امی رقم یک زوزاد د امی روزا خودون شم خبر درین که اوضاع خرابه، بگیر بگیر مهاجرینه، مادر پدر ترس مخوره، امونا که ریڑی میڑی دره، امونا برو برو نمشه، امونا که روزانه کار نم بیچارگو برو برو نمشه. دیگه یک بلوک آدما د خانه خرج ندره. یک زوزادی که د نرسری می‌خوانه، د تنظیم اسکولی بالنه خرتار، د اسکول خرتار، د بالنه اسکول تنظیم، ازو که استه فیس شی د نظر ما زیاد آمد. 3 ماه فیس شی 9000، یک ماه 1000 هم فیس سالانه فنډ ازو بود، 10,000 که بیخی کلو بود. استاد اسکولی استاد توسلی ما سه نفر ره یک سال پوره 20,000 جمع کدم. د اسکولی ارشاد چهار نفر ره یک سال پوره ما 50,000 جمع کدم. ازی ره 3 ماه ما 10,000 جمع کدم که د نظر از ما کلو آمد. بهرحال خو دیگه راه نیه، دیگه باز مجبور شدم جمع کدم. دیگه یعنی کارا ره که استه تمام ازی خاطر قد شمو ما نقل کدم دوستا که اگر قد مردم یک نفر پیدا شنه، دو نفر پیدا شنه، یا قد مردم کمک کنه، بس دیگه هم یاد می‌گیره نه. امی رقم دوستا از چند سال دیگه که پیسای مردم ره رهی نه، راشن رهی نه، دوایی رهی نه، پیسه علاج رهی نه، یک بلوک مشکلات. ای تر گاهی هم نگین که آزره که استه د غم یک دیگه خو نیه، آزره قد یک دیگه کمک نمنه. بالکل کمک منه، شیر وری کمک منه، به شرط که اعتماد کنه، به شرط که پیسه د جای خو برسه. دیگه امی عالم که یک بلوک مکاتب دیگه که ما وعده کدم، یک مکتب دیگه هم که استه اولادای ازو ره پارسال پورا فیس شی ما داده بودم. البته نام شی نمیگرم، معلم شی بر خور شی خوب نبود، مره طعنه داد، چی یار غیر د فیسبوک غټ میزنی که ما پیسای اولادا ره میدم، انجنا ره خو دده نتنستی. خو ما همو روز راستی شی پیسه نداشتم، قرض کده رفتم، پیسه ازو ره تمام شی دادم. و یالی که استه آتی ازو بچه ره گفته که دیگه مره قدر ازو وکیل برابر نکو، فیس ره پورا باید بدی. بی ازو مستور دیگه عکس میده، خبر داره که تو نیم کله کار نمیتنی، فیس تو ره خود تو دده نمیتنی. وقتی ازو وکیل میده، بس ما مراعات نم، فیس پورا باید. اینال اونزو منده، او رم توکل به خدا فیس ازو رم میدم. و دیگه دوستایی که، دیگه اولادایی که ما قد شی وعده کدم، فیس تمام شمو ره میدم انشاءالله. امی قوما که کمک منه، فیسا ره رینه، پیسه دوایی ره رینه. دیگه تمام شمو ره، از تمام شمو ما تشکری منم که یعنی گفتم یک بچه که دست شی باید داشته بود، اگر امو ره ما 1500 نمی‌دادم، امو نیم کله بود برای تمام زندگی. 1500 روپیه چیز خیلی دیگه، شکسته بند 1500 روپیه گرفته. این تر در ریزه ریزه چیزا دیگه خودون شمو خبر دارین که کارا، یک آدم از نیم کلگی بچاو مشه، یک آدم از انپړ مندو بچاو مشه، یک آدم از مرگ بچاو مشه، د 1000، 1500، 2000، 10,000، 20,000 نه. دیگه خداوند عالم تمام شما ره خیر بده، سلامت باشین. ما امیدوارم که برای ازی که الگو جور شین که دیگه خوب کارا ره تمام مو یاد بگیره. ازی نه که غلط غلط رواجا ره مو شروع کنی، فضول خرچی ره، بس دیگه هم از مو یاد بگیره. دیگه سلامت باشین تمام شمو، خدا تمام شما ره خیر بده.